السلام عليكم ورحمة الله وبركاته. هزو الفلام والموند، مساء الخير على الجميع. نتمنى وكاع تكونوا بخير وعلى خير. حبيت نتكلم لكم على لا شان 2018 باسكو موا جو لي سويفي. انا تبعت لا ماجوريتي دي ماتش. شفت المستوى دونك متخفاش عليكم لا شان elle se déroule au Maroc. راكم قاع تقريبا متتبعين للنتائج، ماشي باسكو الفريق الوطني يلعب تما، ولكن باسكو يا روغري كان اللي يبغي يدير فرقة وطنية ولا يبغي يديفلوبي كرة القدم ويبغي يعتمد على اللاعب المحلي، فو با كيل ساكريفي اون كومبيتيسيون باراي. لأن تكلمت عليها عدة مرات، رئيس الفيدرالية يبغي نقولوا له جديد باش ما يتحاسبش، الجديد من 3 سنين نقولوا الجديد تاني، اللي راه عنده تقريبا سنة غادي يقفل سنة. إلا ديسيدي على بلاص دو سوبورتور الجيريان، ناس اللي شغوفة برؤية الفريق الوطني كساسوا محلي ولا الفريق الوطني ألف لرؤيته في المنافسات الكروية ريجيونال انترناسيونال، يعني في منطقة إفريقيا ولا كأس العالم ولكن هو إلا ديسيدي لا بلاص دو تو الموند بلي لي 4 ماتش تاع كوب دي موند نو فالي با لا بين. دونك جاب مدرب قالوا انت خاطيك بصح درب. ولا شان راكم تفكرتوا لقاء ليبيا، وليبيا دوك تشوفوها راهي في نصف نهائي، راهي في نصف نهائي كأس إفريقيا للمحليين اللي on pouvait largement la passer. Primo parce qu'on a normalement un meilleur niveau qu'eux. Si on avait choisi les joueurs qui pouvaient gagner les 2 matchs ou la qualifier l'Algérie au bout de 2 matchs. فيما يخص مستوى شان 2018 بالمغرب، مستوى متباين. تكلمت في الفيديو تاعي اللي نعتذر على الصوت والصورة باسكو استعملت نوت طابلت، مي بون انا عندي تشاف غاية من درتها في اليوتيوب باسكو سي ان لوجيسيال وين نقدر ندير ديريكتومون ديريكت من لا طابلت، اي سي سكو جو في فير. دونك نعاودو نولو الموضوع. لونغولا le Nigeria, c'était un grand match. C'était un match plaisant. L'Angola qui menait au score et le Nigeria égalisait في les arrêts de jeu وربحوا من بعد في prolongation. Il y a eu aussi un match héroïque بين les Congolais et les Libyens. Les Libyens, خويا, ils ont gagné le dernier match face. Ils ont égalisé ou l'a gagné? Je pense qu'ils ont gagné le dernière minute, pareil. Je veux dire, c'est des gens qui n'abandonnent pas. شفتهم انا في الكاليفيكاسيون تاع الكوب دو موند، ils ont pas été bêtes en Afrique. تخفاش عليكم غير سيفيل، ما كانش فيدراسيون نيشان، ما كانش شامبيونا. كيما يقول لك مطيشين يلعبوا في مصر ولا يلعبوا في تونس ولا. Et nous on n'est pas arrivé à les gagner à les retour chez nous. En Tunisie c'était chez nous en plus. Donc il y a eu aussi le Maroc, le pays organisateur. Donc les matchs ne se dessinent pas au début, يعني ما تبانش المقابلة، mais ils ont su gagner les matchs qu'il fallait. Ils ont gagné la Namibie. أنا قلت شوف la Namibie أنا شفت الماتش خوتي. C'est plus دوك الرقاق. La Namibie ils pratiquent un football normal, hein. C'est des gens qui font des passes, c'est des gens les physiquement ils ont tenu le coup. Allah غالب ils ont pas un championnat اللي هي الكلمة. et ما يحتكوش، ça veut dire المناسبات اللي يمكن يحتكوا فيها مع ناس إفريقيا سي كأس إفريقيا المحلي. Rarement, pour ne pas dire vous pouvez me répondre après en cherchant s'il vous plaît, rarement تشوف ناميبيا في كأس إفريقيا. سي ولا ردوها كما قالك الآخر 24 ناسيون الناس قاع تطلع.
Zambie-Soudan. J'aurais aimé la Zambie parce que Hezbollah, les contre-attaques, c'est une équipe qui maîtrise parfaitement les contre-attaques. عجب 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 اخوتي عجب. Je pense que je les ai vus face à la Côte d'Ivoire ou la face au Cameroun. Parce que les déceptions, donc نحكي لكم عليهم. Donc, comme c'est pas volé pour le Soudan aussi, hein. Donc le Maroc, le Soudan, le Nigeria et la Libye. Dommage pour l'Angola et la Zambie, mais disons les six nations هما اللي كان عندهم مستوى يمكن مرموق في كرة القدم. يعني tu vois des matchs. الباقي هذوك رواندا اللي على جالس يربح مجر. ربحنا رواندا كان ماشي ربح مجر. ما نربحوش في الخارج، خارج الوطن، وما نربحوش بكات وما نربحوش ليكيب مسكينه تاع رواندا. الور رواندا خوتي اللي تعرفوا باللي كيما لو ماروك ولا لو نيجيريا ولا ميم لونغولا ميم لو كونغو، ليكيب تاعهم تختلف تماما على ليكيب تاع لاشان. ولكن هناك ما نقولوش دويلات ما نطيحوش بهم، مي دول في الساحل الافريقي ولا في افريقيا السوداء اللي l'équipe locale تاعهم هي c'est à l'image de leur football, c'est à l'image du niveau de leur football, du niveau de leur équipe nationale, de leur équipe première. كيما la Namibie, كيما السودان، كيما رواندا، كيما voilà, c'est des nations اللي هذا ما عندهم، c'est tout. l'Angola تزيد تجيب شوية تاع لي ناس تاع البرتغال. le Maroc كيفنا. ils ont des professionnels partout. les Zambiens تقريبا محلي مي عندهم quelques professionnels. mais هذيك هي la composante. le Soudan c'est le championnat national. غياب كل من تونس ومصر اللي سمحت في هاد لاشان كان يخلونا نبارتيسيبيو. كيسكي لو نيجيريا تعرفوا الفريق تاعهم ها. qu'est-ce qu'il y a encore. le Congo généralement تقريبا قاع محترفين. qu'est-ce qu'il y a encore. ça veut dire le football africain دروك راه ديفيزي. تشوف المستوى اللي شفناه في هاد لاشان وتشوف مستوانا في اللقاءات التأهيلية لكأس العالم ولا حتى كأس إفريقيا avec les matchs amicaux. disons que طوغو ولا غيني اللي لعبنا لهم مستوى تاعنا راه مستوى جد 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 متوسط في افريقيا ومع لي ناسيون اللي pour l'instant هما تاني elles se cherchent. quand tu vois le Togo à part une qualification en Coupe du Monde quelques éclats, mais le Togo ما عندوش تاريخ. qu'est-ce qu'il y a encore. ça veut dire les nations du football هذه اللي حبيت نتكلم. les nations qui règne sur le football africain depuis qu'on a commencé à jouer au foot وهما كان اللي بداو قبلنا. les Tunisiens, les Marocains, les Égyptiens, le Nigeria, le Cameroun, qu'est-ce qu'il y a encore, la Côte d'Ivoire. ça veut dire les places honorifiques, les finales, le Ghana. وهذا يمكن تبقوا على même les catégories jeunes. ça va me faire venir afin de clôturer cette vidéo باش نقول لكم Zambia elle n'a pas les moyens qu'a l'Algérie, elle n'a pas les moyens qu'a cette fédération, elle n'a pas les moyens تاع رؤساء الثلاثة اللي قابضين هاد الفيدراسيون ولا سمانة اللي معاهم. les tels que Ali Haddad, les Will Zimmerli, etc. Personne n'a encore fait de centre de formation تابع ليه ودخل ببرنامج في فيدرالية باش يدير سونت فورماسيون. مازال راهم يحوسوا على لي تيران. على بالك شوف لابوسول، شوف عندهم واحد لابوسول تاع بكري لابوسول تاع راك فاهم ما تحصيش. راهم يدوروا في عين صالح يحوسوا كاش لو تيران في عين صالح في الرمال الذهبيه باش يديروا تما سونت فورماسيون باش نروحوا في لافريك نربحوا كيما ربحت الالمان لو بريزيل 7-8 في لافريك. روحوا الكامرون روحوا لا زومبي نربحوا. دونك
ساكريفياو شحال باقي من الناس مازال معدودين على المكتب السابق. خطينا من رؤساء الأندية، خطينا من رؤساء اللجان تاع الكروية الجهوية، ولا خطينا منهم هذوك بريزيدون دو ليغ ريجيونال اكسيتيرا، خطينا منهم هذوك. كاين وهذوك ينقلبوا هذوك باسكو سي لا فيديراسيون اللي تعطيهم البيدجي شاك اني. دونك يا خويا يتبع حاشاكم وحاشا قدركم يتبع الحيس. بان سي كوم سا. Qu'est-ce qu'il y a encore? Il y a personne. الاخرين اللي حداج تو سون ايفاسي. لا دي ان سي جي عبالكم البروبليم اللي صرا تاع قرباج والتنحيات تاعو وتعدى الصلاحيات. سي يافي اون دي ان سي جي على بالكم باللي الناس ما فهموناش وما فهموكمش. انا جي انتوندو اون ايميسيون جي شيرشي جي انتوندو اون ايميسيون تاع يا ان موا واقيلا تقريبا تاع عبد الحفيظ بلعباس اللي راه يخدم في لجنة الانضباط، لا لجنة الانضباط ولا يعني المهم سي لجنة الانضباط. هي اللي تاخد شكوى اللاعب ولا شكوى المدرب، وهي elle alerte le deuxième organisme اللي هو يمنع الانتداب ويأمر لا ليغ ناسيونال دو فوتبول باش تجمد له الانتداب وتجمد له الارصده تاع لي دروا تي في اكسيتيرا. دروا تي في توش 1 مليار جينيرالمون، شاك ايكيب توش 1 مليار. ماتنا نعاود نقولها لكم خوتي باش ما نخرجوش على كاس افريقيا، غادي نقول لكم حوصانه. on n'a rien à faire en Afrique pour l'instant ni au niveau بروفيسيونال، يعني لي ناسيون اللي يعتمدوا على اللاعبين المحترفين، ni concernant les locaux. Ça veut dire la Libye راكم شفتوا واش دارتنا. J'ai vu du bon football. Les Nigérians sont très très rudes. Et ces Nigérians هادو تقريبا من هاد لاشان c'est une occasion pour plein de nations de vendre leurs joueurs. L'Angola, donc تعرف les managers, etc., les recruteurs, les gens qui font du scoutisme et qui assistent à ces coupes d'Afrique de jeunes, de locaux, etc. يدو جوارة. الكونغو رايحين، l'Angola رايحين، نيجيريا رايحين، et les Marocains رايحين. C'est une très bonne idée de mettre des joueurs اللي يلعبوا في l'équipe A وداروهم في l'équipe locale. إما بن شرقي شوف الناس كي تخدم، شوف كي تكون كورديناسيون بين لونترينور تاع الأ ولونترينور تاع اللوكو، وكي تكون كونكوردونس تاع الكفاءة ان مينيموم. ماناش نقول لكم انايا رونار باغيت ماجيك غادي يجي يدير حاجة ولا، مي فو ديجا افوار دو لاكي دو ليكسبيريونس دو ريزولتا. سيد طلع ادى 2 coupes d'Afrique avec 2 nations différentes وطلع une autre nation au coupe du monde. هنا تحبس. Et en plus il a une autre place honorifique في la coupe d'Afrique و avec la Zambie. la Zambie اللي جات عطاتنا درس تاع كرة قدم. هو كان يلعب بهذوك المبزز ابار كاتونغو، ولا كانوا عنده لي دو فرير كاتونغو، واحد كيلعب في الالمان، كان يلعب في انوفر ولا مانيش عارف، واحد يلعب. Les Zambiens, ils n'avaient pas une équipe. Donc on n'a rien à faire pour l'instant. Surtout avec ce sélectionneur-là, اللي راه يدير ما نقولوش لي ماتش، راه يدير لي ريزولتا en cachette. Parce qu'on a vu un 3-0 face à l'Afrique centrale وين هو شاف ماتش تاع البارسا مع مانيش عارف واش الافيز، وحنا شفنا ماتش تاع الجيري مع الافريك سنترال. دروك العكس، دروك ولا هو يشوف وهو يسمع وهو يقول لك سي لو consultant. C'est le consultant de l'équipe nationale, c'est le soigneur, c'est le sélectionneur. يا ودي الناس اللي تجي تقول لي فيف ماجر وخلوه يخدم، يا ودي عيب اصاحبي، عيب 2018 شبي نقولكم مازال
هاد الصوالح يخلوني ندخل في البوليتيك وانا ما نبغيش ندخل في البوليتيك. ديجا رانا نهضروا كي نهضروا في الفوتبول مايله ديجا البوليتيك باسكو لو بوليتيك سرق لنا كرة قدم. لو بوليتيك يبغي يطلعها يبغي يهودها يبغي يعطيها لواحد كفء ويبغي يقلع كاع الكفء ويعطيها غير المكسرين. غير والو غير هذا فيدراليه ما بعتتش بريه على بالكم باللي كونديداتور ايتوديون يبغي يبعث الكونديداتور يديروا على الكاشي تاع لابوست يفي فوا. هادي كونديداتور تاع كاف خويا، هذا بيرو اكزيكوتيف تاع الكاف. انتوما اللي راكم كل سيمانه في بلاد تحوسوا الطياره ماش تحبس زاد راك فاهم. الطياره لو كار يا دي جو بونس كي دي فول تو لي جور بور ليجيبت. تاك شوف روح لابوست اللي قدام لاكاف راهي تما لاكاف وبعد tu es sûr de. Maintenant, la suspension, ils disent que c'est pas vrai alors que il a eu une suspension, un avertissement de la FIFA. On a eu un avertissement de la FIFA كي المينيستر تاعنا كي رئيس الفيدرالية سيسبوندو عامين من الاشغال تاع لاكاف وغرامة مالية وزاد غرامة تاع داك المدرب ما على بالناش كاع شحال غادي تجي. راهم غير ساكتين غادي كي تطرطق الدينار وما يبقاش ومن بعد يشوف لي بلاطو غادي تحصل غير في زاتشي. الوغ كو سي توت اون مافيا اللي راهي مداوره وراهي كاع ميم لي زونسيان جوار هادو اللي جاو ياكلوا الماما وياكلوا الخبزه هادي قادره. دونك مي زامي طونك سيت فيديراسيون تبقى طونك يبقى هاد التسيير طونك يبقاو هاد لي ديسيزيون اربيترير كونت يبقى تقسية فرق على فرق اخرى تفضيل فرق على فرق يدون دارونا ضجه على قرباج على ليسونس تاع سطيف واهلوا واحد. عبالكم الكونطرا تاع مزيان انا سقسيت واحد هنا يميغري سقسيت هنا واحد يعرف اورليون دونك il est parti plusieurs fois à Orléans pour voir شاف بالكلام il y a 2 ans ولا عام ونص ولا قال لي مزيان il y a des contrats en D2 française où il y a pas de prime. Il a été prêté 6 mois. Le monsieur, il a même pas terminé les 6 mois, il va revenir. Il y a une option d'achat, je pense, qui est 6 mois avec 18 mois. يعني عامين. Déjà ما كانوش دايرين فيه الامان. السيد ما قدش يلعب حتى في الريزيرف. حباك الريزيرف تاع البي اس جي صافا، الريزيرف تاع موناكو صافا، الريزيرف تاع ليون باينين لي زيكيب. الريزيرف بالك تاع مارساي، الريزيرف تاع لو هافر ما تلعبش فيها وهي تلعب في الدي دو. هاودي هاو صاحبي هاو كيفاه قد ما صاحبك يفي اون سيزون honorable. Il apprend à jouer au foot. Il joue au foot maintenant en France, en D2. Il va se muscler techniquement, etc. Il est rapide, mais la technique, il va pas. ما غاديش يزيد فيها. mais تما يعلموك déjà la discipline tactique. كيما بلايلي لا ميم شوز. والله لا راه شحال من واحد هنا في اليوتيوب والناس اللي نتكلم معاهم في سكايب ونابوردي لو كا بلايلي قلت لكم بلايلي سي فيني. بلايلي باش يدير كاش سيزون وحده زوج شابه في الجيري ولا يروح لتونس ولا داكور، مي هنا سي فيني. سيد بور ريبروند سا كونديسيون فيزيك 6 شهور وما قدش حتى هو يلعب في الريزيرف. داروه وصل قعد في البون تاع ليكيب بروميير à 2 reprises et il sèche. Il est pas sérieux. C'est les déclarations du président d'Angers. Ça veut dire tu n'es pas sérieux, tu ne réussiras pas. là عندك البيي gauche تاع ميسي والبيي دروا تاع كريستيانو رونالدو ما والو والجو تاع ليفاندوفسكي ولا طاي تاع si tu n'es pas sérieux tu ne réussiras pas. دونك ها هو اللاعب المحلي ماشي في لو تكنيك سي تطور اللاعب
Un joueur, il est né avec un sens unique du football, par exemple. Belloumi, تواعد مع الماء. Belloumi, qui il a développé ses dons, il a développé son jeu, sa technique. Tu peux inventer, tu peux sortir des choses. علاش كانوا الرواسة l'Europe de l'Est, les regroupements, l'équipe militaire, la compétition. كانوا ناس قايمين على كرة قدم. كانت une certaine structure باينة. كاش كاين الدراهم وكاع بصح كاين الخدمة وسيريو. دروك ما كان لا خدمة وكترد دراهم. ما يمكنش تخرج نتا دي بيغ سي بور سا كنقول لكم عبيدي اللي كيروح درفلو اللي كيروح لي جوار تاع لي زمالي يلعبوا في الميليو تيراي اللي كيروحوا معليش عبد اللاوي احنا ماشي كيفهم احنا كاع شامبيونا خارج على الجزائر مستوى عالي كاع الشامبيونا اللي خارج على الجزائر خير من الشامبيونا تاع الجزائر دونك انايا تلعب في السعوديه وما تلعبش في الجزائر او موان السعوديه اللي يربح باين وكاين لونطرينمون وكاين لي زونطرينور دو رونومي وكاين لي سونتر دو ريميز اون فورم لا ميزو فيرنيشان ستاد نيشان الشعب ما كانش راكم تلعبوا ويكلو راك الشعب تاعك يدير شويه في ميجان اليكستيريور ولا يضربوك بويكلو دونك باش ما نطولش عليكم في هذا الفيديو خوتي صافا يطر كيما الاولى سرقوا لنا كره قدم وخلونا نتفرجوا على لي ناسيون الاخرين كساسوا في اللوكال ومازال كوب دي مود غادي كاع نمرضوا هذاك والفنا شاك 4 بزط كيما والفنا 24 ما كان والو والفنا 24 قال مع من طحنا on a joué, tu as joué 2 coupes du monde, tu as joué 6 nations différentes et tu as joué une 7e parce que tu es passé en 8e de finale. ولي ماتش اميكو راك تعرف كي تطلع كاس العالم تقلش تلعب شويه مع الفرق on aurait pu jouer avec les meilleurs. هادو ما كاليفا والو كاع ما كان والو قالك عندنا ماتش مع البرتغال عندنا والبرتغال شادير بيك اصاحبي ايران شادير بيك الامارات شادير بيك يا ودي لافريك سونطرال وكان ما خلصت لها السيمانه واش دير بيك سي تو تروحوا تكريو شوف يا بوكو تشوز دونك لي كونطرا دي جوور دو بارادو هذاك مزياني il va éclater un jour donc le Havre ils vont faire un communiqué sûrement mais تأهل تخلعوا لا ليغ ناسيونال دو فوتبول غير قرباج تأهل مزياني تو سويت. Pour finir, je pense le direct le week-end prochain et j'ai fait quelques correspondances donc on partageait comme sur l'initiative sur beaucoup de choses. D'accord خوتي تأسف على الغياب هذاك والله لا ظروف ديجا والله ماني مريح نيشان وراني عاد خدمت ما خدمت مريض مع العائله وكاع فاهم الشيبانيه راهي جايه وكاع دونك واحد راه لاهي لاهي بصح ما راناش لاهيين عليهم. جو سوي لي زيفينمون ميم دو لوان راني نتبع كاع الاحداث نسمع كاع لي زيميسيون لي كومونتير جي با بي رونطري ما شفتش الهداف هاد الشكل كاع ما شفتهمش ابار اليوم ضربت شويه طلع شفت باللي دعوه ما تبدلش فاش كنت تستناو منهم هذا ما كان خوتي مسلم عليكم بزاف ازول في الاول tout le monde et à la prochaine vidéo salam ça sera محرز d'accord on va parler de محرز السلام عليكم.